أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئېراب، يەنە ئېراب نېمىدىن؟ بالحروف. ئېرابنىڭكى، مەسىلەن، نېمىدىن؟ ھەرىكەتتىن ئېراب، نېمىدىن؟ ئېرابتىن نائىب بولۇشى. يەنە ھەرىكەتتىن ئېراب بالحروفنىڭ نائىب بولۇشى دېگەن ماۋزۇدا سۆز ئېچىپ، ئەسمائى سىتتىدىن ئىبارەت، يەنى ئالتە ئىسىم، ئەخۇن، ئەبۇن، ھەمۇن، كەزا، ئەخۇن، ئەبۇن، ھەمۇن، ھەنۇن، پۇكە، زۇمالىن دېگەن ئوخشاش، مۇشۇ ئالتە ئىسىم ھەققىدە يۇقىرى چۈشەنچە بېرىپ ئۆتكەنتۇق. بۇلارنىڭكى، مەسىلەن، بۇ رەپئىلىك ھالەتتە ۋاۋ بىلەن ئېراب بېرىلىدۇ. نەسب بولغان ھالەتتە ئېلىپ بىلەن ئېراب بېرىلىدۇ. جەر بولغان ھالەتتە يا بىلەن ئېراب بېرىلىدۇ. ئەمما بۇنىڭ شەرتى مۇنداق، مۇنداق، مۇنداق شەرت بولۇشى كېرەك. شۇ شەرت ئۇيغۇنلاشقاندا، شۇ شەرت تېپىلغاندا، ئانىڭدىن كېيىن مەشرۇت تېپىلىدىكى، بۇ ھەرىكەتلەرگە ھۇرۇپلار بىلەن ئېراب بېرىلىدۇ، دەپ، بۇنىڭ يۇقىرىدا ئىككى شەرتنى ئوتتۇرىغا قويغان. بىرىنچى شەرتى، بۇ ئىزاپەت بولۇشى كېرەك دېگەن. قەتئىي ئىزاپەت بولمىسا، ئېراب بېرىلمەيدىغانلىقى. بۇ نېمە بىلەن؟ ئېراب بالحروف بىلەن ئېراب بەرگىلى بولمايدىغانلىقى. شۇ ۋەجىدىن بۇنىڭغا ئىزاپ قىلىنغانلىقى. ئىككىنچى شەرتى، ئىزاپ قىلىنغاندىمۇ مۇتەكەللىم ياسىغا ئىزاپ قىلماسلىق كېرەك. ئۇنىڭدىن باشقا قانداق نەرسىگە ئىزاپ قىلىنسا مەيلى، پەقەت ياي مۇتەكەللىمغا، يەنى بىرىنچى شەخسنىڭ ياسى، بۇنىڭغا ئىزاپ قىلماسلىق، شۇ شەرت بىلەن ئوتتۇرىغا قويغان. ئانىڭدىن كېيىن يەنە ئۇنىڭدىن باشقا، يەنە بۇ ئىككى شەرتكە يەنە باشقا ئىككى شەرتمۇ قوشۇلغان بولىدۇ-دە، ئۇنى ئوتتۇرىغا قويغان. مەسىلەن، ئۇنى ئەمدى بەيتتە دېمىسىمۇ، ئەمما مىسالنىڭ ئۆزىدە چىقىپ تۇرغاندا، مەسىلەن، مۇكەببەر بولۇش، مۇسەغغەر بولماسلىق، مۇپرەت بولۇش، مۇسەننا ۋە مەجمۇ بولماسلىق دېگەندە ئوخشاش. يەنى ئىسىم مۇكەببەر، يەنى تەسغىر قىلىنمىغان بولۇشى كېرەك. مەسىلەن، ئۇخەي، ئۇبەي، مانا ئوخشاش بولۇپ قالسا بولمايدۇ دېمەكچى-دە. ئىسىم تەسغىر قىلىنغان، مانداق بولۇپ قاپ قالسا، ھەم ئۇ ھۇرۇپلار بىلەن ئېراب بەرگىلى بولمايدۇ. بەلكىم، يەنى ئېراب، ھەرىكەتلەر ئېراب بېرىلىدۇ دەپ. ئۇنىڭ ئۈچۈن مۇكەببەر بولۇشى كېرەك، مۇسەغغەر بولماسلىقى كېرەك دەپ. ئەنە شۇ مىسالنىڭ ئۆزىدىكىلام چىققان بۇ. ئەبۇن، ئەخۇن، ھەمۇن، ھەنۇن، تۇ، زۇمال دېگەن قاراپ باقسا ھەممىسى بۇ مۇسەغغەر ئەمەس. ھەممىسى مۇكەببەر ئىسىم. بۇنى قاراپ، بۇنىڭدىن، بۇنىڭ شەرتى بىرى ئىزاپەت بولۇش، بىرى ئىزاپەت بولغاندا مۇتەكەللىمنىڭ يايىغا ئىزاپ بولماسلىق. ئىككىنچىدىن، بۇ مۇكەببەر بولۇش، مۇسەغغەر بولماسلىق. ئۈچىنچىدىن، تۆتىنچىدىن، بۇ مۇپرەت بولۇش، مۇسەننا ۋە جەمئىي بولماسلىق. ئەگەر مۇسەننا ۋە، يەنى تەسنىيە ۋە جەمئىيلىك بولۇپ قاپ قالسا، يەنە بۇ ئېراب بالحروف بىلەن ئېراب بېرىلمەي، بەلكىم ئېراب بالھەرىكەت بىلەن ئېراب بېرىلىدۇ، دېگەن بۇ تۆت شەرت ئاستىدا قىسقىچە بىر مەلۇمات ۋە چۈشەنچە بەرگەنتۇق. ئەم بۇنىڭ شۇ ئاخىرغى ئۇلاپلا، وشرط ذا الإعراب. وشرط ذا الإعراب أن يزبن لا، ليا كجا أخو أبي كذا ائتلا. بۇنىڭدا، مەسىلەن، ئاش ئېراب بېرىشنىڭ شەرتى، ئاش ئالتە ئىسىمغا شۇنىڭكى ئىزاپ قىلىنغاي. ئۇ ئىزاپ قىلىنغاندىمۇ لا ليا ئەمەس، ئىزاپ قىلىنىش مۇتەكەللىم ياسىغا ئىزاپ قىلىنسا بولىدۇ. ئىزاپ قىلىنسا بولىدۇ، ئۇ بىر شەرت. ئىككىنچى، مۇتەكەللىمنى ياسىغا ئىزاپە قىلمىسا بولىدۇ. بۇ ئىككى شەرت بولدى. جاء أخو أبيك ذا اعتلا دېگەن ئوخشاش. قاراپ باقساق، بۇنىڭدىمۇ شۇ شۇنداق. مۇسەغغەر بولغان يوق، يەنى أخو دېگەن يەردە بۇ ئىسىم ئۆز ھالىتى مۇكەببەر ھالەتكە كەلدى. أبي دېگەندىمۇ شۇنداق. مەسىلەن، يەنە بىر بۇ مۇسەننا بولمىدى، ۋەلا جەمئىي بولمىدى. دېمەك، بۇ تۆت شەرتى بار دەيدۇ. ئىزاپە قىلىنىش، ياي مۇتەكەللىم ئىزاپە قىلماسلىق، مۇكەببەر بولۇش، مۇپرەت بولۇش. مۇشۇ شەرت ئاستىدا بۇ ئالتە ئىسىمغىچۇ رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتىچۇ يا بىلەن ئېراب بېرىلىدۇ. قانداق مىسالدا كەلگەن ئوخشاشكى، جاء أخو أبيك ذا اعتلا دېگەن ئوخشاش. يەنى جاء كەلدى، بۇ پىششىق بولغان كېيىنكى ئۆزىنىڭكى پائىلى، ئۆزىنىڭ كېيىن كەلگەن پائىلىنى رەپئى ئوقۇيدىغان بىر ئامىل، ئامىل رافىئ. بۇنىڭ ئورنىدا بۇ دامما ئوقۇلۇشنىڭ بەدىلىگە دام كەلمەي ۋاۋ كەلدى، دامدا نىيابەتەن. رەپئىيلىك ھالەتتە مانا مۇنداق ۋاۋ بىلەن ئوقۇلىدۇ. أبي دېگەندە بۇ مۇزاپىلەي بولغاچقا، مۇزاپىلەي ھەمىشە زىر بولاتتى-دە. بۇ يەردە زىر ئوقۇلۇشنىڭ بەدىلىگە نېمە كەلدى؟ بۇ كەسىردە جەردىن نېمە بولدى؟ كەسىر ئوقۇلۇشنىڭ بەدىلىگە يا كەلدى. يا كەسىردىن نائىب بولۇپ كەلدى. ذا اعتلا دېگەندە بۇ زا، ئاشۇ من ذاك زۇدىكى زا، ئەسما ئىشارىتىمىز شۇ زا، زۇ، زا، زى دېگەندەك. ساھىب مەنىدە كەلگەن زا شۇ ئەنە. ساھىبە ئىئتىلا دېگەندەك مەزمۇندا بۇ. بۇ جائەنىڭكى، جائەدىن پائىل بولغان ئەخۇدىن، يەنى پائىلدىن ھال بولغاچقا، مۇئتەلىيەن، مۇرتەپىئەن مەنىسىدە بۇ زەئتىلا دېگەن. مۇئتەلىيەن دېگەن مەنىدە، مۇرتەپىئەن دېگەن مەنادا، بۇ ھال ئاساسەن. بۇ سۈرەتتە نەكىرە بولىدۇ، يەنى بۇ ئىسىم، زەئتىلا دېگىنى. بۇ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھال مەنسۇباتنىڭ قاتارىدىن. نەسب قىلىدۇ. دېمەك، نەسب قىلغان چاغدا قانداق قىلاتتى دېگەندىن ئېلىپ بىلەن ئېراب بېرىلەتتى. مەيدە زەئتىلا دەپ زا بىلەن ئېراب بەردۇق. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. دېمەك، بۇ ئەسما ئىستىنكى باياناتلىرى يۇقىرىدا دېيىلگەن بولدى ۋە قىسقىچە شەرت شۇرۇتلىرى بىلەن بايان قىلىپ تۈگەتكەن بولدۇق. ئەمدى بىز تۆۋەندە ئەمدى بۇ تەسنىيەگە ئېراب بەرگەندە قانداق بولىدۇ دەيدۇ. مۇسەننانىڭ ئېرابى قانداق بولىدۇ؟ قانداق ئېراب بېرىمىز؟ ۋە ئۇ مۇسەنناغا لايىق بولىدىغان ھەقىقەتەن تەسنىيە ۋە ئۇنىڭغا قوشۇلغان ھۆكمەن تەسنىيەلەر. ھەقىقەتەن تەسنىيە ئەمەس، ئۇ تەسنىيەنىڭ مۇلھەقاتلىرى. بۇنىڭ قانداق ئېراب بېرىمىز دېگەندە، دەيدىكى، بالألف ارفع المثنى وكلا إذا بمضمر مضافا وصلا. رەپئى قىلغىل مۇسەننانى، يەنى تەسنىيەنى ۋە كىلانى ئېلىپ بىلەن رەپئى قىلغىن. يەنى سەن بىر بۇ تەسنىيە ئىسىم مۇسەننا، يەنى ئىككىلىك ئىسىم ۋە كىلا، بۇ ئىسىملار بىر رەپئى پېش قىلغان ئامىلدىن كېيىن كەلگەن بولسا، بۇنى ئېلىپ بىلەن ئېراب ئوقۇغىن دەيدۇ. مەسىلەن، جاءني الزيدان دېگەندەك، مەسىلەن. جاءني الزيدان. بۇنى رەپئى ئېلىپ بىلەن پېش قىلغان زەيدانى دەپ، بىر زەيدەينى مۇنداق ئەمەس، مەسىلەن. ۋە كىلانىمۇ شۇنداق. ئەلىپ بىلەن رەپئى قىل مۇسەننى ۋە كىلانى. لېكىن بۇ كىلانىڭ بىر شەرتى بار. قاچان دېسە، إذا بمضمر مضافا وصلا. ئەسلى ۋۇسىلە دېمەكتە. ئايەتتىكى ئېلىپ، ئېلىپ ئىشبا. ئاي كىلادىكى شۇ ئېلىپقا، بەيتنىڭكى سەدرىدىكى ئېلىپقا مۇۋاپىق بولسۇن ئۈچۈن ياكى ئاشۇنى تويغۇزۇش ئۈچۈن بۇ يەرگە كەلگەن ئەلىپ، ۋۇسىلا دەپ ئېلىپ كېلىپ قالدى. ئەسلى ۋۇسىلە. قاچان ئۇلانسا، ئۇ كىلانى بىر زېمىرغا ئۇلانسا، ئىزاپ قىلىنغان ھالەتتە. ئۇنى ئىسىم زەمىرغا ئۇلانغان چاغدا، ئانىڭدىن كېيىن بۇ كىلاغىمۇچۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، ئېلىپ بىلەن رەپئى قىلىنىدۇ. قاچان ئۇلانسا، ئۇ كىلانى زېمىرغا مۇزاپ قىلىنغان ھالەتتە. قانداق، مەسىلەن، كىلاھۇما دېگەندەك. جاءني الزيدان كلاهما. مانا. ئۇ كىلا ئايەردە نېمە بولدى؟ كىلاھۇما دېگەندە، بۇ، مەسىلەن، تەكىت بولدى دەيلى. مانا ئېلىپ بىلەن مەيدە رەپىق قىلدى. شۇڭا ئوخشاش. كلتا كذا كاثنان واثنتان كابنين وابنتين يجريان. كىلتامۇ شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. يەنى بۇ كىلا مۇزەككەر مۇسەننا. مۇزەككەركى بۇنداق ئىككى ئەركەكلەر ئۈچۈن ئىشلىتىلغان بىر كەلىمە. كىلاھۇما دېگەندەك. كىلتا، كىلتا بۇ ئاياللىق ئۈچۈن ئىشلىتىلىدۇ. بۇنىمۇ ئەگەر ئانداق زەمىرگە ئىزاپە قىلغاندا، بۇنىمۇ قانداق قىلىنىدۇ؟ ئېلىپ بىلەن ئېراب بېرىلىدۇ دەيدۇ، رەپئى قىلىنىدۇ. وجاءتني المرأتان كلتاهما دېگەندەك. جاءني الزيدان كلاهما وجاءتني المرأتان كلتاهما دېگەندەك. بۇنى ئانداق زەمىرگە ئىزاپە قىلىش شەرت دەيدۇ. كلتا كذا كاثنان واثنتان كابنين وابنتين يجريان. ئەم شۇنىڭغا ئوخشاش ئىسنانى، ۋەسنەتانى، بۇمۇ شۇنىڭغا ئوخشاش. قانداق قىلىنىدۇ؟ ئاي، خۇددى كىلا ۋە كىلتاغا، كىلا ۋە كىلتاغىچۇ ئېلىپ بىلەن رەپئى قىلىنغاندەك، بۇنىمۇ ئېلىپ بىلەن رەپئى قىلىنىدۇكى، ئىسنانى ۋەسنەتانى دېيىلىدۇ دەيدۇ. ئىسنەتەينى ۋەسنەتەينى دېيىلمەيدۇ. ئەگەر ئۇنداق دېيىلىپ قېلىپ قالسا، رەپئ، نەسب، نېمىدە، نەسب، جەرگە ھالەتتە يا نۇن بىلەن ئوقۇلىدۇ، ئەمما ياكى يا بىلەن ئوقۇلىدۇ. ئەمما ما ئېلىپ، يەنى رەپئىلىك ھالەتتە ئېلىپ بىلەن كەلدىكى، ئىسنان ۋەسنەتان دەپ ئوقۇلىدۇ دەيدۇ. كابنەينى ۋەبنەتەينى يەجرىيانى. بۇ خۇددى بۇ ئىسنان ۋە ئىسنەتانى بولسا ئىبنەينى ۋەبنەتەينىگە ئوخشاشكى، بۇ ئېقىش تاپىدۇ ئىككىلىسى. ئىسنانى ۋەسنەتانى. ئىبنەينى ۋەبنەتەينىگە ئوخشاش ئېقىش تاپىدۇ بۇ ئىككىلىسى. بۇمۇ قانداق ئىبنەينى ۋەبنەتەينىدە مەنسۇپلۇق ياكى مەجرۇرلۇق ھالەتتە يا بىلەن ئېراب بېرىلەتتى. بۇ ئىسنان ۋەسنەتانىمۇ ئەگەر نەسب ۋە جەر قىلىنىپ قېلىپ قالسا، يا بىلەن ئېراب بېرىلىدۇ دېمەكچى دەيدۇ. وتخلف الياء في جميعها الألف جرا ونصبا بعد فتح قد ألف. ۋە ئورۇنباسار بولىدۇ دەيدۇ. يا ئۇ مۇسەننانىڭ ھەممىسىدە. ئۇ مۇسەننا ۋە ئۇ مۇسەنناغىچۇ مۇلھەق بولىدىغان، يەنى مۇسەننانىڭ مۇلھەقاتلىرى. ھەقىقەتەن مۇسەننا ئەمەس، ئۇ مۇسەنناغا تەسنىيەگە قوشۇلۇۋېتىلغان، ھەقىقەتەن تەسنىيە ئەمەس، ئانا قوشۇلغان تەسنىيە. بۇنىڭ ھەممىسىدە يا ئەلىپنىڭ ئورنىدا ئولتۇرىدۇ. ئورنىدا ئولتۇرىدۇ. يا ئەلىپقا ئۇ مۇسەنناغا، ئۇ مۇسەننادا ۋە ئۇ مۇسەننانىڭكى مۇلھەقاتلىرىنىڭ ھەممىسىدە، مەسىلەن، ئېلىپ كېتىپ قېلىپ قالسا، يەنى رەپئى قىلغان ئامىل بولمىغان يەردە ئۇ كېتىپ قېلىپ قالسا، نەسبكە جەر قىلغان ئامىل بولۇپ قېلىپ قالسا، يا ئورۇنباسار بولىدۇ دەيدۇ. ھە، يا ئورۇنباسار بولىدۇ. ۋە قاچان دېسە، جەر ۋە نەسب ھالەتتە. ئامىل جار ۋە ئامىل ناسىب كەلگەن يەردە. نەسب قىلىدىغان ياكى جەر قىلىدىغان ئامىل كېلىپ قېلىپ قالسا، ئېلىپنى ئېلىۋېتىپ، كۆتۈرۈۋېتىپ، ئورنىغا يا كېلىدىكى، يا خەلىپە بولىدۇ دەيدۇ. بعد جرا ونصبا بعد فتح قد ألف. يەنى پەتھىدىن كېيىنكى چوقۇم كۆندۈرۈلگەنتى ئۇ پەتھىنى. مۇشۇ ئېلىپ ھالەتتىمۇ ئۇ تەسنىيە، مۇسەننا ياكى مۇسەننانىڭ مۇلھەقاتلىرى، مەسىلەن، ئېلىپ بار ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ پەتھە بارتى. قانداق دېسە، مەسىلەن، ئەززەيدانى دەيلى. ئەززەيدانى. ئېلىپ بار چاغدىمۇ، ئېلىپنىڭ ماقەبلىسى زەيدانى دېگەن يەردە نېمە بارتى؟ دال پەتھەتى. ئەمما يەردىمۇ ئامىل راپىئ كېتىپ قېلىپ، ئۇنىڭ ئورنىغا ئامىل ناسىب ياكى ئامىل جار كېپتۇ. ۋاقىتتا يا بىلەن يا ئورۇن باساتتى. شۇ يا ئورۇن باسقان چاغدىمۇ، ئاشۇ ئېلىپتىن ئىلگەركى بولغان ھەرپنىڭ پەتھىسى يەنە ئەينەن يا كەلگەندىمۇ پەتھى جايىدا قېلىۋېرىدۇ. ئۇ ئەلىپ بولسا، ئۇ پەتھە بولسا، قەد ئۇلىف. چوقۇم ئۇنى ئىلپەتلەشتۈرۈلگەن، كۆندۈرۈلگەندە ئۇنى. ئېلىپ بار چاغدىمۇ شۇ پەتھە بارتى. زەيدانى دېگەن دالنىڭ ئۈستىدە. ئۇنى نەسب چىقارغاندا زەيدەينى دېگەندىمۇ يەنە يادىن بۇرۇن نېمە بولدى؟ يەنە پەتھە بولدى. مۇشۇنىڭغا ئوخشاش، كۆندۈرۈلگەن ئاشۇ با كۆنۈپ قالغان ئەلىپ بولۇۋېرىدۇ. وتخلف الياء في جميعها الألف جرا ونصبا بعد فتح قد ألف. ماۋۇ تۈگىدى. ئەمدى بۇنىڭدا بەك ئۇزارتىپمۇ ئاتمامدىمۇ قانداق؟ وارفع بواو وبيجر وانصب سالم جمع عامر ومذنب. رەپئى قىلغىن ۋاۋ بىلەن. ۋە جەر قىلغىن ۋە نەسب قىلغىن يا بىلەن. وارفع بواو. اجرر وانصب بياء دېمەكتە ئەسلى. رەپئى قىلغىن ۋاۋ بىلەن نېمىنى؟ ئامىر ۋە مۇزنىبنىڭ جەمئىي سالىمىنى ۋاۋ بىلەن رەپئى قىلغىن. ئامىرۇنە، مۇزنىبۇنە دېگەنگە ئوخشاش. ئەمما يا بىلەن جەر قىلغىن ۋە نەسب قىلغىن. ئامىر ۋە مۇزنىبنىڭكى جەمئىي مۇزەككەر سالىمنى نېمە دەپ؟ ئامىرىنە ۋە مۇزنىبىنە دەپ. ئەمما بۇنىڭ نۇرغۇن شەرتلىرى بار-دە، بۇنىڭدا ئاساسەن. بۇنىڭ شەرتى قانداق دېگەندە، بۇنىڭكى بىر قانچە شەرتلىرى بار بۇنىڭ. مەسىلەن، ئامىر دېگەن بۇ ئىسىم جامىت بولدى. مۇزنىب دېگەن ئىسىم مۇشتەق، سۈپەت بولدى. ئامىر ئاخۇن دەپ بار-دە، مەسىلەن. ئۇ بىر ئىسىم جامىت. مۇزەككەر ھەم ئەلەم. بۇ ئامىرنى ۋاۋ بىلەن جەمئىي قىلىش ئۈچۈن بەش شەرت بولۇشى كېرەك. ۋاۋ بىلەن رەپئى قىلىپ، يا بىلەن نەسب جەر قىلىش ئۈچۈن بەش شەرت تېپىلغان بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن ۋاۋ بىلەن قانداق قىلىنىدۇ؟ ۋاۋ نۇن بىلەن رەپئى قىلىنىدۇ. مۇزنىب ۋە بۇنىڭ ئوخشاشلىرىنى، مەسىلەن، سۈپەتنى بۇنىڭدا ئالتە سۈپەت تېپىلغان بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن بۇنى ۋاۋ بىلەن رەپئى قىلىنىپ، يا بىلەن نەسب جەر قىلىنىدۇ دەيدۇ. بۇ ئامىرنىڭ، مەسىلەن، قانداق بولۇشى كېرەك دېگەن، بىرىنچى مۇزەككەر بولۇشى كېرەك، ئاقىل بولۇشى كېرەك، ئەلەم بولۇشى كېرەك، دېگەندەك. مۇنداق بىر قانچە سۈپەتلىرى بار. ئانىڭدىن كېيىن بۇ ئامىر نېمە قىلىنىدۇ؟ جەمئىي قىلىنىدۇ. ئامىرۇنە، ئامىرىنە دېگەندەك. مۇزنىبۇنە، مۇزنىبىنە دېگەندەك. وبابه، أولو وعالمون عليون وشبه، عذرا، وشبه ذين وبه 20 وبابه ألحق والأهلون. ئەمدى قانداق قىلغىن؟ مۇشۇ ئىككىسىنىڭ ئوخشىشىنى، وشبه ذين. بۇ زانى، زەينى. زانى بولسا بۇ ئىككىسى دەپ، بۇ ئىسمى ئىشارەت بولىدۇ-دە. بۇ ئېلىپ نۇن بىلەن بولغان، يەنى رەپئىيلىك ھالەتتىكى تەسنىيە ئىسمى ئىشارەت مۇسەننا بولغان بولىدۇ، زانى بولغاندا. زەينىچۇ، بۇمۇ ئىسمى ئىشارەت مۇسەننا مەجرۇر. بۇ ئىككىسىنىڭ ئوخشىشىنى دەيدۇ. ھە، ئىككىسىنىڭ ئوخشىشىنى، ئامىر ۋە مۇزىپنىڭ ئوخشىشىنى. يەنى دېمەك، بۇ جەمئىي مۇزەككەر سالىمنىڭ لاۋاھىقلىرىنى. ھەقىقەتەن جەمئىي مۇزەككەر سالىم ئەمەس، ئەمما ئاشۇنىڭغا قوشۇلىدىغان، ئاشۇنىڭ ھۆكمىدە شۇنداق مېڭىپ كېتىدىغان بىر قانچە ئىسىملار بار. بۇ ئىككىسىنىڭ ئوخشىشىنى، وبه 20، وشبه زين وبه 20، وبابه ألحق والأهلون. بۇ ئىككىسىنىڭ ئوخشىشىنى قانداق قىلغان؟ ۋە ئۇ ئوخشىشىغا ئىشرۇنانى ۋە ئۇ ئىشرۇننىڭ بابىكى سالاسۇنىدىن تا تىسئۇنغا ئارىلىقتا ئۇنىڭ ھەممىنى قوشۇۋېتىلىدۇ. ۋە ئەھلۇننىمۇ قوشۇۋېتىلىدۇ ئۇنىڭدا. ھەممىسى ئۇ جەمئىي مۇزەككەر سالىمنىڭكى لاھىقلىرى بولغان بولىدۇ دەيدۇ. چۈنكى ئامىر ۋە مۇزىپتىكى تېپىلغان بەزى سۈپەتلەر تېپىلمىغاچ. مەسىلەن، سۈپەت بولسا، جامىت بولسا بەش خىل سۈپەت بولۇشى كېرەك. شۇ بەش خىل شەرت بولۇشى كېرەك. بەش خىل شەرت تېپىلغان چاغدا ئانىڭدىن كېيىن ۋاۋ، يا بىلەن رەپئى قىلىنىپ، ۋاۋ بىلەن رەپئى قىلىنىپ، يا بىلەن نەسب جەر قىلىنىدۇ. مۇزىپتا ئالتە خىل سۈپەت تېپىلغان چاغدا ۋاۋ بىلەن رەپئى قىلىنىپ، يا بىلەن نەسب جەر قىلىنىدۇ. ئۇنىڭ تەپسىلاتىنى باشقا شەرھىي كىتابلاردا كۆرۈۋالساق بولىدۇ. ئۇنىڭ شەرتلىرىنى تەپسىلىي بايان قىلىدۇ شەرھىي كىتابلاردا. مۇشۇ ئىككىسىنىڭ ئوخشىشىنىكى ئامىر ۋە مۇزىپنىڭ ئوخشىشىنى. ئوخشىشىغا ئىشرۇنە ۋە ئىشرۇننىڭ بابى سالاسۇندىن تا تىسئۇنغىچە ئارىلىقتا ھەممىنى قوشۇۋېتىلدى. ۋە ئەھلۇنىمۇ قوشۇۋېتىلدى دەيدۇ. جائەنى ئەھلۇنە ۋە رەئەيتۇ ئەھلىنە ۋە مەرەرتۇ بى ئەھلىنە دېگەندەك دەيدۇ. ھەممىسى بۇ جەمئىي مۇزەككەر سالىمنىڭ لاۋاھىقلىرى، قوشۇمچىلىرى. ئۇلۇ ۋە ئالەمۇنە ئىللىيۇنە ۋە ئەرەدۇنە شەززە ۋە سىنۇنە دەيدۇ. ھەم بۇنى قوشۇۋېتىلدى، ئۇلۇنىمۇ قوشۇۋېتىلدى. جەمئىي مۇزەككەر سالىمغا قانداق قىلىندى؟ قوشۇۋېتىلدى، ئۇلۇنىمۇ قوشۇۋېتىلدى. ۋە ئالەمۇنە، بۇنىمۇ قوشۇۋېتىلدى. ئىللىيۇنە دېدۇق. بۇنى ھەم قوشۇۋېتىلدى. ۋە ئەرەدۇنە، بۇنى قوشۇۋېتىش ناھايىتى ئاز بولدى. ۋە سىنۇنە، بۇمۇ شۇ شۇنداق دەيدۇ. ھەممىسى بۇ جەمئىي مۇزەككەر سالىمنىڭكى، جەمئىي مۇزەككەر سالىم خۇددى ۋاۋ بىلەن رەپئى ئوقۇلغاندەك، رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن ئوقۇلغاندەك، نەسب جەرلىك ھالەتتە يا بىلەن ئوقۇلغانغا ئوخشاش، مۇشۇمۇ شۇنداق ئوقۇلىدۇ. بۇ گەرچە، بۇ ھەقىقەتەندە بۇ جەمئىي مۇزەككەر سالىم بولمىسۇن، جەمئىي مۇزەككەر سالىمنىڭكى قوشۇمچىلىرى بولغاچ دەيدۇ. چۈنكى بۇلار بەزى بىر شەرتنى قوبۇل قىلمىغان، شەرتى بولمىغاچ. وبابه ومثل حين قد يرد ذا الباب وهو عند قوم يطرد. ھەم ئۇ سىنۇننىڭ بابى. بۇ ھەم قوشۇۋېتىلدى. سىنۇننىڭ بابى. ھىنۇن، يەنە نېمە دەيمىز؟ مەسىلەن، مۇشۇمۇ قوشۇۋېتىلدى. جەمئىي مۇزەككەر سالىمغا دەيدۇ. ومثل حين قد يرد ذا الباب. يەنە ھىنغا ئوخشاش بەزى كېلىپ قاپ قالىدۇ بۇ باب. ھىنۇنغا ئوخشاش بەزى كېلىپ قاپ قالىدۇ بۇ بابكى. مەسىلەن، ھىنۇنە، ھىنۇنە، ھىنغا ئوخشاش بەزى كېلىدۇ مۇشۇ باب دېگىنى. يەنە مەسىلەن، قانداق بولۇپ دېگەندە، ھېلىقى ۋاۋ بىلەن ئېراب بېرىلمەي، ئۇنى ھىنۇنۇ، ھىنۇنە، ھىنۇنىن دېگەندەك، مەسىلەن، ئېرابنى نۇن ئۈستىگە بېرىلىپ، ۋاۋ، يانىڭ بىلەن ئەمەس، ئېرابنى نۇن ئۈستىگە بېرىپ، مانداقمۇ كېلىپ قاپ قالىدۇ دەيدۇ. بەزىدە مۇنداق ئوقۇلۇشمۇ بار. ھىنغا ئوخشاش بەزى كېلىپ قاپ قالىدۇ بۇ باب. مەسىلەن، سىنۇن، سىنۇنۇ، سىنۇن، ھىنۇن دېگەنلەر بۇلار بەزى مۇشۇنداق ئېراب ۋاۋ يا بىلەن بولماي، نۇن ئۈستىگە بېرىلىپ مۇنداق كېلىپ قاپ قالىدۇ. بۇنداق ئېراب بېرىلىش بىر قەۋمنىڭ قارىشىدا بۇ قائىدە كۈللىي بولۇپ قالغان دەيدۇ. وهو عند قوم يضطرد. بۇ بىر قەۋمنىڭ قارىشىدا قائىدە كۈللىي بولىدۇ دەيدۇ. ونون مجموع وما به التحق فافتح وقل من بكسره نطق. ۋە مەجمۇنىڭ نۇنى، جەمئى مۇزەككەر سالىمنىڭ نۇنىنى ۋە ئۇ جەمئى مۇزەككەر سالىمغا قوشۇلۇپ كەتكەن نەرسىنىڭ نۇنىنى زەۋەر قىلغىن. ونون مجموع وما به التحق فافتح وقل من بكسره نطق. ئۇنى زەۋەر قىلىۋەر. مسلمون، مؤمنون، عابدون، حافظون دېگەن ئوخشاش. يەنى بۇنىڭ نۇن ھەممىسى نېمە بولدى؟ زەۋەر بولدى. وقل من بكسره نطق. ۋە فافتح وقل من بكسره نطق. ئاز بولدى، بىر كىشى سۆزلىدى، ئۇ كىشى ئۇ نۇننىڭ زىرلەن سۆزلىگەنلەر ناھايىتى ئاز بولۇپ قالدى دەيدۇ. مەسىلەن، بىر يەردە بىر مىسال بار. بىر أربعين دېگەندەك، مەسىلەن، مېنىڭ يېشىم 40تىن ئېشىپ كەتتى، أنا تجاوزت عن أربعين دېگەندەكمۇ، ئەينە بىر شەرھىي، ئەينە بىر مىساللار يادىمدا. مەسىلەن، أربعين دەپ ئوقۇلماقچى، ئوقۇلۇشى لازىم. ئەمما بۇ يەر زىرلەن كېلىپ قالدى. مۇنداق سۆزلىگەنلەرمۇ بار. مۇنداق قىلىش ناھايىتى بەك ئاز بولدى دەيدۇ. وقل من بكسره نطق. ونون ما ثني والملحق به بعكس ذاك استعملوه فانتبه. ئەمدى تەسنىيە قىلىنغان نەرسىنىڭ نۇنى، بىر ئىسىم مۇسەننانىڭ نۇنى. والملحق به، ۋە ئۇ ئىسىم مۇسەنناغىچۇ قوشۇلۇپ كەتكەن نەرسىنىڭكى، قوشۇمچە مۇسەننانىڭ نۇنى ئاشنىڭ ئەكسىلەن بولىدۇكى، ئايم جەمئىينىڭكى، جەمئى مۇزەككەر سالىمنىڭ ئەكسىلەن بولىدۇ. قانداقكى ئۇنىڭ نۇنى زەۋەر بولاتتى، بۇنىڭ نۇنىچۇ ئۇنىڭ ئەكسىلەن بولىدۇكى، زىرلەن بولىدۇ. استعملوه بعكس ذاك استعملوه فانتبه. ئاشنىڭ ئەكسىلەن بولۇپ قالىدۇ، ئىشلەتتى ئۇلار. ئاشنىڭ ئەكسىنى ئىشلەتتى ئۇ نەھۋى ئۆلىمالىرى ئۇ ئەكسىنى. فانتبه. ھە، بۇنىڭدىنمۇ خەۋىرىڭىز بولۇپ قالسۇن دەيدۇ. مەيلى ئۇ مۇسەننا، ھەقىقەتەن مۇسەننا بولسۇن، رجلان دېگەندەك، كتابان دېگەندەك، ياكى ئۇنىڭ قوشۇلۇپ كەتكەن ئۇ مۇسەننانىڭ مۇلھەقاتى بولسۇن. بۇ تەسنىيە قوشۇلۇپ كەتكەن ئۇ نېمە بولسۇن، مۇلھەق بولسۇن، ئۇنىڭ نۇنىنى، ئاشۇ جەمئى مۇزەككەر سالىم نۇننىڭ ئەكسىلەن ئۇلار ئىشلەتتىكەن، زىر ئوقۇڭ دەيدۇ. مەسىلەن، اثنان واثنتان دېگەندەك. چۈنكى ئۇنىڭكى اثنان دېگەندە، بۇ ھېلىقى مۇپرەتكە تەجرىد قىلىش ئۈچۈن يارىمىغان نەرسىنىڭ ھەممىسى بىر نەرسە تەسنىيە بولۇش ئۈچۈن تەسنىيە مۇپرەت بولۇشى كېرەك. ئەمما اثنتان دېگەندە مۇپرىتى يوق، اثنتان دېگەن كەلىمىنىڭ. ئۇ تەجرىد يارىمايدۇ. يەنى ئۇنى مۇنداق، ئېلىپ نۇننى ئېلىۋەتسە، ھېلىقى بىرلىك قايتمايدۇ، باشقا بىر مەنانى ئۇقتۇرۇپ قالىدۇ-دە. تەجرىدكە يارىمىغانلىقى ئۈچۈن ئۇنى ھەقىقەتەن مۇسەننا دېگىلى بولمايدۇ ئۇنى. ئۇنى مۇسەننانىڭ مۇلھەقاتلىرى دېيىلىدۇ-دە. ئۇنىڭ ھەممىسىدە قانداق قىلىنىدۇ؟ ئاشۇنىڭكى جەمئى مۇزەككەر سالىمنىڭ ئەكسىلەن يەنە، زىر، ئۇنى قانداق قىلىنىدۇ؟ زىر ئوقۇڭ دېمەكچى دەيدۇ. ئۇنىڭدىن خەۋىرىڭىز بولۇپ قالسۇن. فانتبه، دىققەت قىلىڭ دېگەنلىكنىڭ ئۆزى، ئاشۇنىڭدىن خەۋىرىڭىز بولۇپ قالسۇن دېمەكچى. وما بتاء وألف قد جمعا يكسر في الجر وفي النصب معا. ئېلىپ ۋە تا بىلەن، ئېلىپ ۋە تا بىلەن چوقۇم جەمئىي قىلىنغان نەرسە. وما قد جمعا بتاء وألف دېمەكچى-دە ئەمدى. بىر نەرسىكى چوقۇم جەمئىي قىلىندى ئۇ نەرسىنى. يەنى بىر ئىسىمكى جەمئىي قىلىندى ئىسىمنى ئەلىپ ۋە تا بىلەن. مسلمات، مؤمنات ئوخشاش. ئۇ ۋاقىتتا جەر ۋە نەسب ھالەتتە ئورتاق بىللە قانداق قىلىنىدۇ دېگەن كەسىر ئوقۇلىدۇ. هن مسلمات ورأيت مسلمات. مانا مسلماتا دېيىلمەيدۇ. ومررت بمسلمات. مەيلى ئامىل جار كەلسۇن، ئامىل ناسىب كەلسۇن، ۋە كەسىر ئوقۇلىدۇ دەيدۇ. كلا تولذ اسما قد جعل كأذرعات فيه ذا أيضا قبل. شۇڭا ئوخشاش ئۇلات. ئۇلات، بۇ ئۇلنىڭكى، مەسىلەن، ساھىب مەنىگە كەلگەن ئۇلات. بۇمۇ شۇنىڭغا ئوخشاش. قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇمۇ جەمئىي مۇئەننەس سالىمنىڭكى مۇلھەقاتلىرى بولىدۇكى، بۇنىمۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇنىمۇ جەر ۋە نەسبكە ھالەتتە زەرۇر قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، جاءتني أولات ورأيت الأولات ومررت بأولات دېگەن ئوخشاش جەر ۋە نەسب ھالەتتە بۇنىڭمۇ ئۇ ئەلىپ تانى زەرۇر قىلىدۇ دەيدۇ، ئۇ ئىسىم ئاخىرىنى. كذا أولى تولذ اسما قد جعل كأذرعات فيه ذا أيضا قبل. ۋە ئانداق بىر ئىسىمكى، ئانداق بىر نەرسىكى، چوقۇم ئۇ نەرسىنىچۇ ئەزرىئاتقا ئوخشاش ئىسىم قىلغان نەرسىنىڭ ئۆزىنىمۇ ئەزرىئات مۇنداق بىر ئېگىز بىر يەر، ياكى دۆڭلۈكراق بىر يەر دېمەكچى. ئەزرىئات دېگەن بىر بۇرۇنقى ئەسلى شامنىڭ بىر ئېگىزراق بىر يەرلىرى ئىكەن بۇ. ئەينى ۋاقىتتىكى شام دېگەن ئىككى ئۈچ دۆلەتنى ئۆز ئىچىگە ئالىدىغۇ، ھازىرقى ئۈچ تۆت دۆلەتلەرنى. شۇ يەرنىڭكى مەلۇم بىر ئېگىزلىكراق بىر باغ، باراقسان بولغان بىر يەرنىڭكى ئىسمىنى ئەزرىئات دەپ قويىدىكەن. ئەزرىئاتقا ئوخشاش قىلىنغان نەرسىنىڭ ئۆزى ھەم شۇنداق ئوخشاش. ئاش ئەزرىئاتىندا ئاشۇكى قايسى؟ ئاشۇ جەر ۋە نەسب ھالەتتە زەرۇر قىلىش ھەم قوبۇل قىلىندىكى، بۇمۇ نەسب جەرلىك ھالەتتە ئەزرىئاتىن بولىدۇ دەيدۇ. رەئەيتۇ ئەزرىئاتەن بولماي، رەئەيتۇ ئەزرىئاتىن ۋە مەرەرتۇ بى ئەزرىئاتىن دەپ نەسب ھالەتتىمۇ بۇنىڭدىمۇ ھەم كەسرۇ قىلىدۇ دەيدۇ. وجر بالفتحة ما لا ينصرف ما لم يضف أو يك بعد ال ردف. ئەمدى جەر قىلىنىدۇ پەتھە بىلەن مۇنسەرىپ بولمايدىغان نەرسىنى، غەيرىي مۇنسەرىپنى دېمەكچى-دە. جاءني أحمد ورأيت أحمد ومررت بأحمد دېگەندەك. مەرەرتۇ بى ئەھمەدە. ئامىل جەر كەلدى شۇ يەردە، بى ئەھمەدە دەپ. ئەمما يەنە پەتھە بىلەن بى ئەھمەدە دېيىلدى-دە، بى ئەھمەدىن دېمىدۇق. مانداق پەتھە بىلەن زىر قىلىنىدۇ. پەتھە بىلەن ئوقۇلىدۇ. شەرت نېمە دېسە، ما لم يضف أو يك بعد ال ردف. ئۇ بىرىنچى شەرت، ئەگەر ئىزاپ قىلىنمىغان بولسا، شۇ غەيرىي مۇنسەرىپ بولغان نەرسە. تامام.